نسخاس نعي ويتعي يسوس نسخاي وسايخا ما خازبني عم بخير أقول عبسمني كله عيتم وكركم عينيري أتكو زني سميعتك منفسي داسي سمعي سخاس فلوك ما خازبني عم بخير أقول عبسمني كله عيتم وكركم عيني رئاتك اذني سميعتك منفسي داسي سكا يسوس نسخاس فلوك عيني رئاتك اذني سميعتك منفسي داسي سكا نسخاس فلوك عيني رئاتك اذني سميعتك منفسي داسي سكا نسخاس فلوك عيني رئاتك اذني سميعتك منفسي داسي سكا نسخاس فلوك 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 نسخاس نقر وقدسان كريز غلال نسخاس فلوك نسخاس نسخاس أبوي خو نسخاس أبوي نسخاس أبوي نسخاس أبوي نسخاس واساي خبلوسي نسخ واساي نسخاس واساي نسخاس واساي نسخاس واساي ملحق أيها يسوس نسخاس ملحق أيها نسخاس ملحق أيها نسخاس ملحق أيها نسخاس ملحق أيها نسخاس تكفيها نسخاس تكفيها نسخاس تنبايها نسخاس تنبايها نسخاس تنبايها نسخاس تنبايها نسخاس تنبايها نسخاس تنبايها نسخاس تكفيها نسخاس تكفيها نسخاس حيليها نسخاس مزموريها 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 هاليلويا እግዚአብሔር አምላክ ባኻ ንሕበን ንሕጎስ ደስ ይብለና ንስኻስ ሰላመይኻ ንስኻስ ዕረፍተይኻ ንስኻስ ሰላመይኻ ንስኻስ ህድኣተይኻ ንስኻስ ህድኣተይኻ ንስኻስ ሞገሰይኻ ንስኻስ ሞገሰይኻ ዓይኒ ሪኣትካ እዝነይ ሰሚዓትካ መንፈሰይ ዳሲሱካ ንስኻስ ፍሉይ ዓይኒ ሪኣትካ እዝነይ ሰሚዓትካ መንፈሰይ ዳሲሱካ ንስኻስ ፍሉይ ሃሌሉያ ሃሌሉያ ነመስግነካ ለና ቅዱስ አቦ ሃሌሉያ ስምካ ይባረክ
እግዚአብሔር አምላኸይ ንጉሰይ ተመስገን ጎይታን ታይሉና መስለኩም በቃሉ ትሕያዋይ ጓሳ አነ ይሉና ነው ሕጂ አቦ ነቶምናቱ ኣብ ኢዱ ሒዝዎም ስለዘሎ ካብ ኢዱ ማንም መንዚዑ ክወስዶም ኣይኽእልን እዩ እዚ ዝረኸብናዮ መድሓን ኣሕዋቴ ንዘለዓለም ሴኩሪቲ ዝረኸብናሉ እግዚአብሔር ይመስገን ዳግም ምስተወለድና ብጸጋና ዓበና ክሳብ ሰማይ ንኣቱ ኣብዚ እናተሓጎስና مسأتمنا دما مستم قدوسان زحلفو مسابونا دما نزل عالم ننبرلو This is the truth absolute truth ማለት እዚ እዩ ድሕሪ ደጊም ሲነ ንሕና ላይ መንና እስቲ proclaim it በሐቂ እናወጅኩም አነና ኢየሱስ ድሕሪ ደጊም አነና ጎይታዬ ድሕሪ ደጊም አነና ኢየሱስ ድሕሪ ደጊም አነና ጎይታዬ ኦ አነና ኢየሱስ ድሕሪ ደጊም አነና ጎይታዬ ድሕሪ ደጊም አነና ኢየሱስ ድሕሪ ደጊም አነና ጎይታ አነና ኢየሱስ ድሕሪ ደጊም አነና ማንም ከውጣኒ ኸቢዱ አይከልን ሃሌሉያ yes አነና ኢየሱስ አነና ካዬ ድሕሪ ደጊም አነና
دقي أنا ناتكاي دحر دقي ما أنا ناتكاي دحر دقي أنا يسوع دحر دقي ما أنا واقع بخوة واقع خفيك عدي كاني تمسك نايجزار سخا ينكاني تمسك واقع خفيك عدي كاني تمسك نايجزار سخا ينكاني تمسك أنا ناتكاي دحر دقي ما أنا ناتكاي دحر دقي ما أنا ناتكاي دقي ما أنا ناتكاي دحر دقي ما أنا يسوع دحر دقي أنا نايغوتاي دحر دقي أنا ناتوي دحر دقي ما أنا يسوع دحر دقي ما أنا نايغوتاي أنا يسوع دحر دقي أنا يسوع دحر دقي ما أنا نايغوتاي أنا يسوع دحر دقي أنا سيناي مجرش أنا ناتكا دحر دقي ما أنا ناتكاي دحر دقي ما أنا ناتكاي دحر دقي نتوم قنوخم زلو أنا نا يسوع يبلوهم أنا سني ناي غويتاي هاليلويا أنا نا يسوع آمين كبرنا أملاخ يخون أبو خلنا دما نحبرت ناس تي سيلبريت كنقبرينا ويكن ديت عمريتي أبحث يتبارنتي مس يسوس كريستوس من باري مركب حدي شوتي عبوس لمنيتا عبس ماي منستاس ويكن ديت عمريتي مس كلاتو محوان ويكن ديت عمريتي أمامين كامن باري عبدن بناي أم فقري عقلي مليكة فقري عقلي مليكة بحادمي جوار ويكن ديت عمعيدي تعاوينا عندنا ويكن ديت عمعيدي القطر سلستوي بتكون وراسي موارستون يسوس عبدن بزوان حابو سلام مليكا أبزورياتي زفان ويكن ديت عمعيدي من أملاك ويكن ديتي عمعيدي أبحث يا الحال مس يسوس كريستوس من بار مركب حدي شيوه حقو السلام مليك نفس ماي ميقسكاس ويكن ديتي عمعيدي ويكن ديتي عمعيدي مس كلاتهم
ሰላም መሊክ ኣብ ዙርያቲ ዙፋን ወይ ክንደይ ጥዑም ዕድል ንኣምላኽ ምስ ሓጎስ ሰላም መሊክ ኣብ ዙርያቲ ዙፋን ወይ ክንደይ ጥዑም ዕድል ንኣምላኽ ምስ ሰዲእና ቁፅሪ ክልተን ሰለስተ እንደገና ክንዝምረኛ ወይ ክንደይ ጥዑም ዕድል ምስ ኩላቶም ኣሕዋት ተኣማሚንካ ኣብ ደንበናይ ፍቕሪ ዓቕሊ መሊእካ ናብ ሰማይ መሊእካ ወይ ክንደይ ጥዑም ዕድል አንድነት መንባር ወይ ክንደይ ጥዑም ዕድል ምስ ኩላቶም ኣሕዋት ተኣማሚንካ ምንባር ኣብ ደንበናይ ኣምላኽ ፍቕሪ ዓቕሊ መሊእካ ብሓደ ምግባር የለይ ጥዑም ዕድል ብኣንድነት ምንባር ወይ ክንደይ ጥዑም ዕድል ክትኮን ወራሲኣ መዋርስቱን ኢየሱስ ኣብ ሃገር ግብፅ መሊካ ኣብ ዙፋን ወይ ክንደይ ጥዑም ዕድል ንኣምላኽ ንምስጋን ኮፍ በሉ ቅዱሳን ክብሪ ንኣምላኽ ይኹን ሕጂ ድማ ስፔሻል ሶንግ ኣለና ማማ ትበርየ ናብዚ ክትመፅያ እሞ መዝሙር ክትዝምረልና ኢና እቲ መዝሙር ክነውፅኦ ኢና ኣብዚ መዝሙር 95 ማማ ትበርየ سلام كانت حد حضركم كمل لهم زماري تايكم كم قد مزمور فتي نخبر أملاح نفقر أملاح نفقر قويتانا أملاحنا حتى مزمور نسيوني هنزمرينا يسوس قويتاي آمين
أبذلنا announcement pastor. እግዚአብሔር አምላክ ይባረክ። ከመለሁም ሩኻድ ሓንተ እንሆም ጎይታ ይባረክ። ነዚህ ተፈጥሯዊ ውግእ ደፊኡኩም ስለዝመጣኩም ንኣምላኽ ነመስግን ንኣኹም ካመስግነኩም ከምዚ እዋን እዚኣስ ኣብ ኮብርትኻ ዲኻ ክሳይ ምዃን ሓይፍለኒ ነይራ ግን ኣምላኽ ይባረክ። ኣብቲ ኢየሱስ ዘለዎ ሰላም ኣሎ፣ ኣብቲ ኢየሱስ ዘለዎ ዕረፍቲ ምቆት ኣሎ። ኣምላኽ ይባረክ። ኣሜን። ያ ኣሕዋት ሓቢሮም ክነብሩ ፅሑፍ እዩ ቃል እግዚአብሔር ኣምላኽ ይሸለል ከንብሎ ዕድልና ስለዝኾነ እግዚአብሔር ኣምላኽ ስለዘፀበቐልና ኣምላኽ ይባረክ። ኣሜን። ያ እዚ ክንዝመሮ ፀናሕና ኩሉ ቃላት ጥራሕ ኣይኮነን ኣሕዋት ወይም ሰባት ብኡ ሓሊፎም እዮም ህይወቶም እዮም ዝነግሩና ዘሎ እግዚአብሔር ኣምላኽ ይባረክ። ስለዚ ነስተውዕሎ ክንዝምሮ ከለና እሞ ዘለና ዕድል ዓብዪ እውን ኣምላኽ ነመስግኑ። ኣሜን። ኣቶም ብብርሑቕ ተከታተሉና ዘለኹም ከመይ ኣለኹም? ኣብ ሂሶም ብጣዕሚ ብርቱማይ ኣሎ ግን ፅቡቕ ኣለና። ኣምላኽ ይባረክ። ካብ ቤተ እግዚአብሔር ከያብኩርናል ክብርን ኣምላኽ ይኹን። ገለገለ ቤተክርስትያናት ተዓፂቖም ዘሎ ሰሚዕና ኣለና ብሬድዮ ንሕና ግና ኣብዚ ኣለና። ኣሜን። እግዚአብሔር ኣምላኽ ይባረክ። እዚ ገልጠምጠም ዓለም ተወዲኡ ኣብ ሰማያት ከዓ ክብሪ ኣምላኽ ይፅበየና ከም ዘሎ ንረስዕ። ኣምላኽ ይባረክ። ኣሜን። ቆዳሕ መጻኹም ናብ ቤተ እግዚአብሔር ኣምላኽ እቶም ኣሸር ናብዚና መፅሓፍ ከለኹም ንጸሊ ክንጸሊና ጌታ ሰማይን ምድርን አንታ ሁሉ ተሰልጥ ኣምላኽ ብምንታይ ቃላት እሞ ነቲ ፍቕርኻን ነቲ ምሕረትካን ክንገልጾ እግዚአብሔር ኣምላኽ ፈቲኻስ ተቐቢልካና ፈቲኻስ ናተይ ኢኹም ኢልካና ፈቲኻስ ኣይፈርደኩምን ኢልካና ምሕረትካስ ካብ ክሳብ ዘይበሃል እሞ ነመስግነካ ኣለና። እግዚአብሔር ኣምላኽ ኣብዛ ሕብረት እዚኣ ተኣኪብና ስምካ ክንፀውዕ ብሓደ ክንደጋገፍ ዕድል ስለዝሃብካና የመስግነካ ኣለሁ። እግዚአብሔር ኣቦይ ብኩሉ ነገር ርድኣና ብኩሉ ነገር ርድኣና ብምሃብ ርድኣና እግዚአብሔር ኣምላኽ ብኡን ክነምልኸካ ፅሑፍ እሞ እግዚአብሔር ኣምላኽ ብምሃብ ክነምልኸካ ርድኣና ነው በብርክና ክነምልከካ በመንገድህ ክነምልኸካ በአገልግሎት ክነገልግለካ እግዚአብሔር ኣምላኽ ብኩሉ ነገር ክነገልግለካ ይግባአና እሞ ብምሃቡን ንስኻ ስለዝሃብካና ጥራሕ እዩ እግዚአብሔር ኣምላኽ ብዙሓት ወገናትና እግዚአብሔር ኣምላኽ ድራር ዕለሲኖምሲ ኣፍቅሩ መከራ ኣለዉ ንሕና ግን ተሪፉና ኣለምኦ ኣምላኽ ካብ ዘለና ክነብ ቤተክርስትያንካ እግዚአብሔር ኣምላኽ ግቡኣ ኮይኑ ነቶም ኣብ ችግር ዘሎ ሁሉ እግዚአብሔር ኣምላኽ ኢዳ ክዝርግሕ እዚ ሁሉ ኣምላኽ ምስተዋዕል ከበና ኩላና ይጽልይ ኣለሁ። ክብሪ ሁሉ ንዓኻ ይኹን ብኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን። እግዚአብሔር ኣምላኽ ይባረክ። ያ ነቤተ ክርስቲያንና ሲናማ ዲቪዲ ተወዲኣ ኣላ ሕጂ ሎ መዓልቲ ክሽየጥ እያ ሓቀይ ብመቸስ ብዚያ ዲቪዲ እዚኣ ብዛ ሙቪ እዚኣ ገለና ፅቡቅ ክሳይ ረኺብና ኣለና ምፍላጥ ረኺብና ኣለና ኣብ ዝኸድናይ ዓዲ አንታ ንስኻ ኣብቶም ኣክተር ዘለኻ እንዲኻ ንስኻ ኣኻ ክብልኻ ከሎ
ጽቡ ነገሪ كم يبزحلنا إذا خلنا كنت قمنا جرو جنان تايو كشيت يا نجزا نحنا نحنجز ولا حبارة مناسو ناس لزخونة كأو تخيلنا نخلص نخندلو كوفيلناون رسناون كنريو ميموري أملا حبارة نتوم زدخمو حواتنا بجنزبهم زواجات خفلوها باقي أجهم كنا مقبلنا بقول نجار سلزي تهدي بدي لما علتي كشيء يا أبز بس يحل أملاح بارة بسرعة ونقول ناي إرترا مترسيان أب لوس أنجلس باستر عمت يوم اللو باستر يرسال زين برا فرسيان مالتيو سلزي نعلت سران حدن نوفمبر تشمو قوريم وردشنا قوريم مو كل حدكم تعدمكم اللهم زبل كسي سيدهم لالو صحو سيدهم لالو كل حدكم تعدمكم اللهم أبتي تنبل نايت باستر كتماتو ما يتمكن لهم عالت نيرونا تحسيو نيرو جن بقلقلة مهنيات مزالو سنبت أهلفني لنا سلزي مزالو سنبت ناي ما يتمكن سرعة كنت تسمينا أملاح بارة ناي إثيوبياوان حورتو تخريستيان نعلت عسر تروعته من مرة تاني بتخريستيان وقبريهم كاو ربع جميرهم قل كلميو كونفرنس اللهم عاديهم لنا اللهم تفلالي ناي مصحف قدس مصنعات بوتات اللو او كله كتكافلوا لمنكم ابكابيكم كانت رازي اللو خينو يكفت عليكمنا كله نخلو نغبرينا املاح بارخ እግዚአብሔር አምላክ ረዳናለው ጽቡቅ ነገር ካ ይግበራለው በዕለት 14 ኖቨምበር ናይ አባላት አኺባለው ኩልኻትኩም አባላት ከይተርፉ እንላቦኩም እንታይ ያ ነገር ምን ይመስለኩም ለካ ሰብ ኩሉ ሓደ ባህሪ ጻዕዳ ይብሉ ጸልም ይብሉ ሐቀሽ ኩሉ ሓደ ሐቀ ገሪምና ነው በጣም እንዳትለኩም ሲ እዚ ክላስ ወስዳል መምህር ሰብነት ፕሮፌሰር ፓስተር ነው لعل 4-5 ساعات አለው حج ይሉ كل ነገር ደሃን ትራ ሆይኑ አኺባ ናይ ባለ ባል ኩልስ 10 ተሰብ መጡ ይሉ ደሃርት 10 ተሰብ ነው 5 የሚሰብ ካይወስኑልም ይሉ አይገርመኩም ገለ ነገር አለ ተባይሉኻ ኩል ግጥም ተታተርሰን ይሉ ደሃር አለ ሽዑ ይሳቅ ወይ ጉድ አምላክ ንጽቦ ነገር ይምጣና አሜን ተገደሽና ነገር ተገብረልና እንታይ ባህላሎስ አይቀጣመናኒ በጣም حزنካ ባህር ነው ሰብ ይለካ ሞለካ ቴሌቪዥን ሆነሲ ኔጋቲቭ ነገር ተዘሪና ስለስ እንትና አዛናት ነው ስለዚህ ብልጥራይ ማለት ያሆነ አምላክ አባራ ከም ሐዋት حبيرنا حسابنا حاسبሉ ፕላን ነው ጻሉ እንማያጠሉ እንማخرሉ ጊዜ ስለዚህ ሆነ ንዑይና ኢናን መጻም ለሐባርኩም አሜን وسلز بعد 17 نيابالات أخيبا الله راي أملا خاركم بقويتا دس يبلني بيسوس دس يبلني مسايد زبلكم استبلوا بقويتا دس يبلني بيسوس دس يبلني دس يبلني نعخاب مركابي دس يبلني ولدكا مخواني دس يبلني تسفايون أبغايو دس يبلني زلالم مسخام با أملاخي حزني بحقوس زلوتكا ويتاي بخياتي نفس حق زلوتك أبو أدزي بلو
حوي حفتي دلي زمن مسكبسكو تزيت رد أني أنستاي مخونكو دسي بلني دسي بلني دسي بلني دسي بلني بقويتا دسي بلني بيسوس دسي بلني بقويتا دسي بلني بيسوس دسي بلني دسي بلني نعخا بمركابي دسي بلني ولدكا بمخواني دسي بلني تسفاين أبخايو دسي بلني سلالم سخا ممار أملاخي أملاخي حزني بحاقوس نبسكان ويتاي ويتاي بقياتي نفس حق زلوتكا أبو عد زيبلو حاول نزعانكو حاول حفتي دليه زمن مسكبسكو تزيت رداني أنستاي مخونكو بقويتا دسي بلني بيسوس دسي بلني استيبالو بقويتا دسي بلني بيسوس دسي بلني بقويتا دسي بلكا بيسوس دسي بلكا بقويتا دسي بلكي بيسوس دسي بلكي دسي بلني نعخا بمركابي دسي بلني هولودكا بمقاني دسي بلني تسفايون أبخايو دسي بلني زلالم دحريت تمليسي ببحاد خلوص ذكرو كابخا زخوني فلالي انت زرزرو كم حوص بحريو زيكا المقصارو كم كواخبتي سماي زيكا المقصارو كميلي خلقنصو قالات نسان كله دسي بلني دسي بلني دسي بلني دسي دسي نكملو دسي بلني دسي بلني دسي بلني دسي بقويتا دسي بلني بيسوس دسي بلني بقويتا دسي بلني بيسوس دسي بلني دسي بلني نعخا بمركابي دسي بلني ولدكا بمخواني دسي بلني تسفايون أبخايو دسي بلني زلالم سخا منبار زلالم سخا منبار زلالم سخا منبار زلالم سخا منبار أملاخي أملاخي حزني بحاقوس دبسكا ويتاي ويتاي بقياتي نفس حق زلوتكا بو عد زيبلو حوي مسامكو حوي حفتي دليه زمن مسكبسكو تزيت رداني أنستاي مخونكو بقويتا دسي بلكا بيسوس دسي بلكا بقويتا دسي بلكا بيسوس دسي بلكو بقويتا بقويتا دسي بلكو بيسوس نعلل من عديتاتو بقويتا دسي بلكو بيسوس دسي بلكو بقويتا دسي بلكو بيسوس دسي بلكو رداني وحواتي
ماشي مصحف قدس انت حقوس انت له يزمر يبل ጸሎት ዘልዮ ድማ ወኽጽልይ ግን እስቲ ደስ ይሉና ገጽኩም እና ተዛረበ እና ዓለልኩም እና ጠቃኹም በሐጎስ በጎይታ ደስ ይበልካ በስፈል ወጣኹም በጎይታ ደስ ይበልካ ኢየሱስ ደስ ይበልካ በጎይታ ደስ ይበልካ ኢየሱስ ሐፍቴ በጎይታ ደስ ይበልኪ በጎይታ ደስ ይበልኪ ኢየሱስ ደስ ይበልኪ በጎይታ ደስ ይበልኪ ኢየሱስ ደስ ይበለና እስቲ በጎይታ ደስ ይበለና ኢየሱስ ንተሐጎስ ደስ ይሉኒ ንዓኻ ብምርካበይ ደስ ይሉኒ ውሉድካ ብምዃነይ ደስ ይሉኒ ናበኻዩ ደስ ይብለኒ ዘልዓለም ምሳኻ ምንባር ዘልዓለም ምሳኻ ምንባር ዘልዓለም ምሳኻ ምንባር ዘልዓለም ኢየሱስ ምንባር ዘልዓለም ምሳኻ ምንባር ዘልዓለም ምሳኻ ምንባር ዘልዓለም ምሳኻ ምንባር ሃሌሉያ አሜን ስሙ ይባረክ ስሙ ድማ ምስጋና ናዩ እስቲ እናጣቃና እንደገና አቡ ኸለና ክንዝምሪና ስምካ ምስጋና እዩ አየቋርጽነ ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስምካ ምስጋና አየቋርጽነ ዝምርዬ ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ እስቲ ወስምካ ምስጋና ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበል አቤትወ ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበለን ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበል ስምካወ ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበል ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበለን ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበለን ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበለን ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበለን ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ሁሉና እናጣቃና ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበለን ስምካ ምስጋና አየቋርጽ ዝምርዬ ስቃየበለን ንብዓተይ ደርየስካ ኣጆኻ ትብለኒ ከይበድል ከይድክም ብኢደይ ትሕዘኒ በትርኻን ምርኩስካን የጸናንዓኒ ንስኻ ምሳይኻ እንታይ ከይጐድለኒ ነፍሰይ ዝምረልካ መፍታን ስፈይ ትብል ኢልካ ምኽንያተይ ሳቒለዊትካ ማእሰረይ ኩሉ በቲሕካ ከምቲ ብዙሕ ምርኮዝ ማረኸ ልበይ በኣኸ ይሕጐሳሎ ኣበይ ከምቲ ብዙሕ ምርኮዝ ማረኸ ልበይ በኣኸ ይሕጐሳሎ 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 ይሕጐሳሎ
يحوسالو يحوسالو صيحكن فتنا مدري مباركة بقوية تحوس بقوية سفسة بسرة أيقونن بنبرة استعلى نصوص حلافي ونباري أيقونن نفسه مسخاني عمدري عخامر كمي دليتي مسخايخا كل كزي يحبس بقى كمتي بزحمر كوزم معرخ لبي معاها يحبسالو كمتي بزحمر كوزم معرخ لبي معاها يحبسالو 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 نبرانا كايمنون عزيو تحيمني كل جزي حدش حدش قولني كفكك بيحاليف كفولو تسبتلي قولو يتمل تفاقي ونفسي مكرت فقر خسعباني بوالها صداي خباني اتقبل كل جزي بخا عيلغني عيفلك بخا كنتي بزحمر كذب مرخي لبي بخا يحبسالو كنتي بزحمر كذب مرخي لبي بخا يحبسالو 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 سنتا مسكاي عيف ورزي سمري some colors die. I just wanted some colors die. I just wanted some colors die. هاليلويا كبرنا أملاخ يخون ناي مجرش حنت مزمور كنزمرينا مناب قال أملاخ نسجرينا يسوس تعم سمو أب سماي مدري لعلو خلو كدمي أملاخ يزقرب له حيل صلاة إدما دياز حماشي شلو حدي ويا كله هاليلويا كبرنا قويتا يخون يسوس كم سمو أب سماي مدري لحلقنو قدني أملاخي زغربلو حالي صلائي سحم ششلو يسوس كم سمو أب سماي مدري لحلقنو قدني أملاخي زغربلو يسوس
سماي مدري لعل كله قدمي أملاخي زقربلو حيلي صنائي سحمشي شلو سيقولنا نتغنى يسوس يسوس تبعهم سمو عب سماي مدري لعل كله قدمي أملاخي زقربلو حيلي صنائي سحمشي شلو حدا بحدا نوشتي نقرو عركي مس عركو مزوقعون زدليني كله كبني أميني سمو صويعي تايكسيني يسوسي تبعوسي عبسماي مدري لكله قدمي أملاخي زغربلو حيلي صنائي سحمشي شلو بليتي بخطري أنا يلو ملو معلتي سرباي نسو نسمو حيزي بجحات وفر يحبنا النمر جرحنا حفر يسوسي تنسو عفسماي قدمي أملاخي زغربلو في صنائي سحمشي شلو صنائي نديرو انت تلعني مخبب أني مربب تسدده متصوع عنو نا يسوس يسين ببرتع رعدي عروي حدي متصوع عنو نا يسوس يسين ببرتع رعدي عروي حدي يسوس يسين عبسماي مدري نقولو أملاخي زغربلو حيلي صنائي سحمشي شلو مجرش النطقانستي يسوسي رمسي عبسماي مدري لعلي حيلي صنائي سحمشي شلو كبرون قويتا يخون يسوس قويتا يخون كوف بلو قدسانا بقال أملاخم سجرينا كما يتنيحكم كما يكنيهم كرامات قرم دلو يا بير مسكن قاليو ما يدفرح نعناقنا أو دامت يدو جلنا سراح انت تعاق شعمين أنا لمن سلازي سخم كم تدري ورايو نعاقنا أو دامت يدو جله يا بير مسكن كلنا بصلاة نتا هو طعم السم زلك أكزي أبي رسخيخة كبر السم قرم سب سمايات بأخا يخفتك زي أبي نسخاب زي عندي أبزل له زقوم كحيو نسخة خاك زي أبير حين ماين ببجزيو نمدري نهبك تطلع زي أبير نسخة زي أبير كاب قدم جمير كان نسخة بوتا خازل لخا أملاخ بين خاخ كبري بكالو خاك زي أبير شون كاي خبر لعلبة لك زي أبير لعلبة لك زي أبير
أملاخنا سلازخون كاجي أبير كورين وكالنا بودخ أبي يسوع كريستوس سلاز رخبنا يوم محرت ناي مسكال فوري اجي أبير نحسبنا بزدا زي كورين وكالنا صلاة قروم محرت سي اجي أبير سقع زادا زي أبيت كالنا سقع زي اجي أبير تطويلنا لنا صلاة ناتكا محرت اجي أبير راس يتفانا تصقع سلازي توده እግዚአብሔር ክብር ይበካለሁ ስለንፈልጠካ አይኮነን እግዚአብሔር ስለንግዛካ አይኮነን እግዚአብሔር ካብጾትና ጽቡቅ ስለንፈልጥን ጽቡቅ ስለንደልን ወና አይኮነን እግዚአብሔር ግና ምሕረትካ ስለዛዓዘዘ ይሞሽምካ ይخبر من مخانه يفلጥ እግዚአብሔር እግዚአብሔር አምላክ ድኻመ ያጽብ ኣብ ቅርሜኻ ይእመናለሁ ንስኻ እግዚአብሔር ንህዝብኻ ዝኸውን ቃል ክትለቀ ጽልያለሁ እግዚአብሔር ምስ ህዝብኻ ገላ ተዛረበኒ ጽልያለሁ አምላክ ክብሪ ንስኻ ኢኻ አቦናን ጎይታናን መድኃኒናን ንስኻ ኢኻ ሽምካ ይخبر زخنايو زبالة كله بأخاي مو እግዚአብሔር كبري نبكالونا نسخا كله خبري كله أملخو كله سجدات وسدو بيسوس شم آمين እግዚአብሔር أملاخ زتمسجن يخون دقيمة እንኳዕ ናብ ቤት እግዚአብሔር ብድሓን መጻኹም ክብለኩም ባሂብለኒ ናብ ቃል እግዚአብሔር ኩልና ክንከይዲና فقدكم من تراخوينو اب قداماي مصحف نغست ابولي كيدان غص 340 قداماي نغست معرف 17 كلكم كفوتمو افتي صحفتي نصنح قداماي نغست معرف 17 غص 340 قداماي حتى محيسكم زلهم احواتنا እግዚአብሔር መስገን ካብ ቁጥር 1 ጀሚረ ከንብቤ ኣብ ክልተ ክፋል ጌርና እቲ ጽሑፍ ክንሪአና እቲ ቀዳማይ ሓሳብን እቲ ካልኣይ ሓሳብን መጀመርያ ገለ ክፋሉ ስጋዕ ቁጥሪ 16 ዘለሆነ ንብቢና ብድሕሪያ ኣታ ብድሕሪያ ዘላ ምዕራፍ ሓሳብ ከነንብባይና እግዚአብሔር መስገን ቁጥር 1 ሓደ ካብቶም ኣብ ጊልዓድ ዝነበሩ ድማ ኤልያስ ትስቢታዊ ናአካብ በዘን ዓመት እዚያትን ኣነ ኸይተዛረብኩ ኣውሊ ኾነ ወይስ ዝናብ ከይከውነ ነቲ ኣነ ኣብ ቅድሚው ደው ኢለ ዘለኹ እግዚአብሔር أملاخ إسرائيل إيو بولو قال እግዚአብሔር ድማ ከምዚ ናብ ምብራቕ ኣቢልካ ኺድ እሞ ኣብቲ ኣብ መንጽር ዮርዳኖስ ዘሎ ሩባ ከሪጥ ተሓባ ክኸውንካ እዩ ካብቲ ሩባ ክትሰቲ ኢኻ ኣብኡ ክምግቡኻ ድማ ኮኻት ኣዚዘ ኣለኹ ኢሉ መጾ ከይዱ ኸኣ ከምቲ ቃል እግዚአብሔር ገበረ خيدون أبتي أمنصر يردانوس زلو ربا كريت أمته እቶም ኮኻት ድማ በጊሓት እንጌራ ስጋን ምሸቱን እንጌራን ስጋን የምጽሉ ነበሩ ካብ ትርባ ኸኣ ይሰቲ ነበረ ኮነ ድማ ኣብታ ሃገር ዝናብ ስለዘይ ዘነበ ድሕሪ ሓያሎ ግዜ እትርባ ነጸፈ ቁጥር 8 ተንስእሞ ናብ ሲርጶጣ ናይ ሲዶና ኪድ አባውን ተቀመጥ እንሆ አባ ሓንቲ መበለት ሰበይቲ ክትምግበካ አዚዘ ኣለኹ ዝብል ቃል እግዚአብሔር ድማ መጸ ተንሲዩኻ ናብ ሲራጶጣ ከደ ናብ ደገታ ከተማ ምስ መጸ ድማ እንሃ ዕንጨቲ ተአሪ መበለት ሰበይቲ ኣብኡ ነበረት ናኻ ጸዊዑ በጃኺ ሰትዮ ሒደት ማይ بقى حاجر كامس اللي بلا
ከተምጽ ኢላ ምስከደት ድማ በጃኺ አቢድ ከቁራስ እንጌራ ተማለ ለይ ኢሉ ጸዋዓ ንሳኻ ሕያው እግዚአብሔር አምላካ እዩ ኢለ በጃኻ ኢለ ብጀካ ሽልገት ሐርጭ አብዕትሮ ሂደት ዘይቲ ድማ አመቀርሰሚቶ እንጌራስ የብለይን እነኹ ኸአ ክልተ ዕንጨቲ አር ያለኹ አትየ ድማ ናይን ወደይን ክስንክቶ እሞ በልዕናያስ ክንመውት ኢና በለት ኤልያስ ከአ አይትፍሪ ኪዲ ከምቲ ዝበልኪዮ ግበሪ ከምቲ ዝበልኪዮ ግበሪ ዝብላ ዘሎ ነቲ ምግቢ ክመውት ብል ደላ ባዕላ ኤልያስ ግና ከምቲ ዝበልኪዮ ግበሪ ከምቲ ዝበልኪዮ ግበሪ ቅድም ግና ካብኡ ናይ ንእሽቶ ቅጫ ሰንኪትኪ አምጽለይ ድሕሪ ድማ ናአኽን ወድኽን ሰንክቲ እግዚአብሔር አምላኽ እስራኤል ከምዚ ይብላሎ እሞ ክሳዕታ እግዚአብሔር ንምድሪ ዝናብ ዘዝንመላ መዓልቲ ሐርጭ ካብ ዕትሮ አይውዳእን እቲ ዘይትውን ካብ መቀሰሚቶ አይክጎድልን ይበላ ከይዳ ኸአ ከምቲ ኤልያስ ዝበላ ገበረት ንሳ ንሱን ቤታን ድማ ብዙሕ መዓልታት በልዑ ከምቲ ቃል እግዚአብሔር በኤልያስ ተዛረቦ እቲ ሐርጭ ካብ ዕትሮ እቲ ዘይትውን ካብ መቀሰሚቶ አይጎደለን እግዚአብሔር ይመስገን እዚ ታሪኽ እዚ ከም ንሪኦ ኩልና ንምእተዊ ክኾነና እቲ አርእስቲ ናይ ጽሑፍ ሒዘ ዘለኹ ነቶም ትጽሕፉ ዘለኹም አብኡ ኪድ ዝብል ሓሳብ ኢና ክርኢ ኣብቲ አብኡ ዝብሎ ዘሎ እንታይ ምዃኑ እቲ አብኡ ሽዑ እንዳዘርዘርኩ ክነግረኩም እየ ግና አብኡ ኪድ ድብል ሓሳብ ሓዙለይ ኣብዚ ሓሳብ እዚ ከም ንሪኦ እዚ ናይ ኤልያስ መበገሲ ጉዕዞ እዚ ተራ ሰብ ነይሩ እግዚአብሔር ድማ መፅዮ ኣብ ክቡር ነገር ከቐምጦ ከሎ ንሪኦ እንተዳሪናዮ መፅዩ ካብቶም በዚያ አገልግሎት እዚ አይ መፅነት ንጉስ ምስ ረኸቦ ብሩባ ከምቲ ኣብቲ ቀዳማይ ሓሳብ ዘሎ ይነግሮሞ ካብዚ መዓልቲ እዚ ጀሚሩ ጉዕዞ ኤልያስ ዝጅምር ቅድሚው እንተዳሪና ግና ካብቲ ሞት ሰሎሞን ጀሚሩ ስጋዕ ዛ ሓሳብ እዚ ስጋዕ እዚ አርእስቲ እዚ ኣብ እስራኤል ካህን ዘይነበረሉ ዘመን እዩ ካብ ምዕራፍ 12 ተሪእኹሞ ስጋዕ ለት 17 ስጋዕ ምዕራፍ 17 ዘሎ እስራኤል ፈጺሙ ካብ እግዚአብሔር ዓሊሉ ዝነበረ ዘመን እዩ እንታይ ዳዮም ዘምልኹ ነይሮም እንተዳኢልና እዚ ናይ በዓል ዝብል ናይ ፓጋኒዝም ኣምልኾዮም ዘገልግሉ ነይሮም ከምዚታት ድማ በቀሊሉ ተሓሳቡ ክንሪኦ እንተዳ ኮይና እንታይ እዩ እቲ በዓል እንታዮም ዝላማመዱ እንታይ ዓይነት ሃይማኖት እዮም ዝገብሩ እንተዳኢልና ላዕሊ ተወፅያ ፀሓይ ንላዕሊ ተወፅያ እግዚአብሔር ገጹ በዓልና ገጹ ሊእኽልና ይብሉ ደበና አንተ ታኪቡ ድማ እግዚአብሔር እቲ በዓሎም ብዝናብ ገይሩ ክዛረቦም እዩ እቲ ኣብ ምድሪ ዝላማመድዎ ግና ብጀካ ምንዝርናን ርክሰትን እቲ ናይ እንግሊዝኛ ቃል ክጥቀመሉ ይደልኒ ዘስካሕክሕ ነገራት እዮም ዝገብሩ ስለዚ ብፍላይ ነቲ ናይ ትግርኛ ባህልና ካብቲ ክትርድኦ ትኽእል ንላዕሊ ይመስል መስለኒ ግን ብዝኾነ ዕርዩ ካብቲ ሕንፃፅ ካብቲ ንእግዚአብሔር ዘፀይፎ ዝነበረ ነገራት ዝላማመዱ ዝነበሩ እዮም ስለዚ ድማ እዮም ክንሪኦም ኢና ካብ ሮብዓም ወዲ ሰሎሞን የርብዓም ብድሕሪኡ ንዑ ዝገልበጦ እንተዳሪናዮም ናብዚ ነገር እዚ እናለቐቕዎም ኸይድ እዞም ዘስካሕክሑ ሰብ ነገስታት እስራኤል ዝፅብፅበልኩም ዝነበርኩ ግና ተቃል ፀኒሕና ክሪኦ ኢና አቃብ ግና ካብ ቅድሚኡ ዝነበሩ ዘበሉ ኩሎም ዝኸፍአ ሰብኣይ ኮነ ይብል ትጽሑፍ ስለዚ አጸቢኦም እስራኤላውያን ናበይ ገጾም ዝግስግስሉ ዝነበሩ ግዜ እዩ ኤልሳዕ
ኤልያስ ዝተስዘሎ አካብ ካን በይኑ አይኮነን እዚ ነገራት እዚ ዝገብር ዘሎ اتقال كم زبلو زقال زيا بزوي ما تحت كلنا هنا نسمع نيرنا ددرخو حيل نيرو من يدرخو نيرو إيزابيل دما سبيتو نيرا زا سبيت زيا بجكا نعو نتينا بعل أملخو خلقنا قراي تقبرنا نبيات النقدلت نتهزبي كاب اغزيابير نعلوت فتصيما ناب قلقل غصوم كم زخدو تغبروم زنبرتيا فتصيمو نعا لبون امرون سلازلا الله دما كاب بتينا ايزابيل منفس تغزيو كم زنبره اتصحف يحبرنا انت دارينا يا خم تزبولكم እግዚአብሔር ከዛረቦም ኮሎ ታና መጀመሪያ ስጉምቲ ዝተዛረቦም ባህር ዝናብ ጠጠው ንምባሊ ንምንታይ ኮሙ ከም ዝመጸናፍቲ መልእኽትና ይተሐሳብ ልቢልና ክንሰምዖ ይደሊ ከም ታቀዲመ ዝባልኩኹም እቲ ልምምዶም እንታዩ ነቲ ምስቲ ዝናብ ርክብ ነይርዎ ተአምልኾ እቲ በዓሎም ዘይኮነሲ نزم مدرز زدكون زفترن እግዚአብሔር ንዝናባት ከም ዝቋጻጸሮ እግዚአብሔር ከሪኦም ይደልነሩ ፈጽሙ ድማ ትዝብሎ ዘሎ በረኸት ክለቆሎም በዓሎም ደበና ኪቡ ክለቆሎም ዝኽገብር ዘይኮነሲ afti ደበናታት ኮይኑ እግዚአብሔር ቃሉ ከም ዘሰልጥን ከረዶም እዩ ቀጥታን ኤልያስ ብዝናብ ታና መጀመሪያ ተልእኩ ከገብራ ኮሎንሪ أملاخنا يبارخنا الله دبنات أكيبو بعلوم يبارخهم الله أبزبلو جزء بعلوم كم زي يبارخهم زلهم أنتي كردهم تزنابات أو قبل نيرو هناتو نفس وقف إجزاء زناب زلا قالوا جزء نافت مدري بعلوم يزاربهم كم زلوا غيرهم يمزوس دوان يرو إجزاء مسكن كم تزحبوركم ربعام ود سلومون كاب እግዚአብሔር ፈጽሙ ከዓሉ መጀመረ ዝጥራህ አይኮነን ክንዲ ነቶም ዓበይትና እስራኤል አማኺሩ ምስተ ህዝቢ ተላዚቡ ነታ ሀገር ክንዲ ዝመርሖ ምስቶም ናሽቱ ሙሱ ዝመጹ ነገራት ገይሩ ልብት ህዝቢ ካው ዝዕል ስለዝዕለዎ ካብ ረብዓም ናበይ ከይዱት ህዝቢ ናብ የሮብዓም ከይዱ የሮብዓም ድማ ንጉስ ሰሎሞን ሃዲሙ ናብ ግብጽ ሃዲሙ ዝነበረ ንጉስ እዩ ሰብአይ ሰሎሞን ንምግልባት ከም ዝገይሩ ነበረ ስለዚህ የሮብዓም ወድና ባጥኩ ሰብአይ ከም ዝነበረ ቃል እግዚአብሔር ይዛረበና ኣሎ ግና ካብ ረብዓምን የሮብዓምን ሓሊፍካስ ናብ አካብ ዝኽየደሉ ዘበነ ኣብ ዝነበረሉ ግዜ ناب كتر بعد تصحف انت دارينا خمزيبل أبو أبتروباك ستيها ما يبتروباك ستيها بتسجر كريت مسكتك أبو أبتروباك ستيها زت راح يكونن كهاد ما نجو إنجيران سجان مشت إنجيران سجان النام تسوكم الجبوخا برجت نظام درجة ما يكتريا ساقنا كينو يردانوس كيتكا أبكريت زبال ربع تقمت أود ما سرح እግዚአብሔር كتريخا جناز خطرين دراهم كا أبو خد كيدا لك خبلو خلو نريو إلسا نيلياس يا ريتا إلسا عبد الله أوكي أبو جنا بيو أبتي هلاونت እግዚአብሔር ዘለው እግዚአብሔር ካድምኩም ዘለው ዝኸዶ ዘሎ ነገር ድማ ከም ዝተዛረቦ ንሪለና كم قدسبن كم سبن كم حيشا مخال نيرو غنا እግዚአብሔር تي ابو دبلو زلو بوتا ديو انت ما حيشوا نز حساب زيا ابو زبلو زلو نزن بوتا زي نيو ابتارو باتيا خمزيا غير الله زبلو زلو بوتاي
ተባሂሉ ዘሎ እንተሪእናዮ ንኤልያስ ሩባ ከሪጥ እዩ ብዙሕ ኣብኡ ዝተባህሉ ኣገልገልቲ ናይ ኣምላኽ ተዳሪናዮም ኖ ኣብቲ መርከብ ክጸንሕ ኣለዎ ናይ ግድን ዳንኤል ኣብቲ ዝጽልየሉ ዝነበረ ክፍሊ ክጸንሕ ኣለዎ ስራሕ እግዚኣብሔር ክርኢ ተዳ ኮይኑ ጳውሎስ ኣብ ቤት ማእሰርቲ ከምዚ ጌርካ ምስ ከድካ ናብሮም ከምዚ ዝተባህለሉ ኣብኡ ስራሕ እግዚኣብሔር ኮይኑ ዝናባና ዝበጽሐ ወንጌል ከብጽሕ ተልይዎ ብዓብዪ ድማ ኢየሱስ ክርስቶስ ኣብኡ ተባሂሉሉ ዘሎ እቲ መስቀል ባዕሉ እዩ እግዚኣብሔር መስገን እዚ ነገር እዚ ከም ቅዲ እግዚኣብሔርን ከምቲ እግዚኣብሔር ዝለቐቆን እንተዳ ኮይኑ ተደይ ኮይኑ ነዚ ነገር እዚ ኣብ መንድ ክትገብሮ ወይ ክትጠውዮ ወይ ከተማሓይሾ ትኽእል ነገር የለን እግዚአብሔር ከም ቃል እዩ ግና ንስኻ ይትርእን ኢኻ እግዚአብሔር መስገን ስለዚ ኣብኡ እምበሃር ብኻላ ኣብቲ ሙሉእ ፍቓድ ኣምላኽ ዘለዎ እዩ ኣብኡ ነዚ ነገር እዚ ከተማሓይሾ ዘይትኽእል ነገር እዩ እግዚአብሔር ኣብኡ ተቐመጥ ኢልዎ ዘሎ ነገር ንሱ እዩ እቲ ሙሉእ ፍቓድ ኣምላኽ ዘለዎ ኣብዚ ቦታ እዚ እንተኾንካ ድማ ኢኻ ስራሕ እግዚአብሔር ክትርኢ ትኽእል ነዚ ነገር እዚ ባዕልኻ ክትጠዋውዮ ይትኽእልኒ ምስቲ ኩነታት ዝገጥመካ ዘሎን ምስቲ ተሓልፎ ዘለኻ እናገበርካ ትተዓፃፀፈሉ ነገር ኣይኮነን እግዚአብሔር ኣብኡ ኢልካ ኣለዎ ኣብኡ ክትከውን ኣለካ ስርሑ ክትርኢ ተደኣ ኮንካ For this matter ንኤልያስ እዚ ቦታ እዚ ምንም ዘይብሉ ጎልጎል እዩ ግና ምድርብ ምልእታ ክጠምኸላ እቶም ካህኻት ናብኦም ተለቂቖም ጥሜትን ፅምን ከሎ እንድሕር ክትበልዕ ኮንካ ኣብቲ እግዚአብሔር ዘቐመጦ ቦታ ክትከይድ ኣለካ ምክንያቱ እግዚአብሔር ምኽሩ ናብኡ እዩ ለቂቑ እግዚአብሔር መስገን حسابي بحمشت حساب غير كنغركم شعو حسابي كتعالله قطر حدا اب قطر بعدين قطر تشعتن تصحفن زلوا خلته ابو تسفى املاح زلوا ابو قطر حدا انتلنا لنا تسفى املاح زلوا سلازي أبتو قطر بعدين قطر تشعتن رينا خمزلنا كلتا قال تسفاني رووني إلياس قطر حدا داينيرا مسيلكم هنا قطر حدا أبو قاخن ماين عزيزلو نيرو قطر خلته أبو دما مبلت كتعقلو أقيملو نيرو እግዚአብሔር መስገን ስለዚህ እግዚአብሔር አብተስፉና ምኽሩን ከም ዝጸንሕ አብተስፋ ቃሉ የደልያ ዘለኹ ተቃል አብተስፋ ቃሉ ከም ዝጸንሕ እንድሕር ክትሪኦ ክትክእል ኮንካ ናፍተን እግዚአብሔር ዝበለም ቦታ ክትከይድ ኣለካ አይኮነን ነዚያ ነገር እዚያ እንድሕር ከም ድላይካ ጌርካ ማሐይሽካ እግዚአብሔር አብቃሉ ዘሎን ዘየለን ወን ክትርዶ ይትኸልኒ እግዚአብሔር እዩ አይልወጥኒ ግና ንስኻ እግዚአብሔር ማዕረኽ እንደይ ዘገርም ነገር ምዃኑ ክትርዳ አይትኸልኒ አብሩማ ተባይሉ ኾሎ አብ ጎቦ ተዝኸውን ነይሩ እግዚአብሔር ሜቢ ሰርቫይቭ ክገብር ገለ ነገር ምለቆቆሉ ይኸውን ግና ብስጋ ዝፈቱ እንስሳ ገይሩ ክልብ ከም ዝኽእል ግና ይምተማሃረን ነይሩ ብሩኻት كوين هو قبل علي زدمته ليلو نسجاي سجاز عدل بدحريو تريكم تاخون كمبر تقان عزمينا نقمت أبس مران عزمي جزاد بملا ما وارد لو ليلو خبت عزمي زلا نشتي سجام صبي تعبيتوا وما دم سفيرهم زلوا في النوف ليلو تسيوم نبل سلازي سجاز عدل نعقات يمكم تخوينهم برس سجاز عدم ليلو رينا ينفلتني
ስለዚህ በሙሉ خمس ስለዚህ ሆነ ካብሊሎ ዳታይ ክርከብ ኢሉ ዛ ነገር እዚያ ነፍሪኻ ሜቢ ኣብቲ በሪኽካ ክንጽበዮ ሊሎ አዚዘልካ እንዲ ተባሂል ዘሎ ነፍሪሞ ኣብቲ ጎቦ ክንጽበዮ እንተዝብል ነይሩ እቶም ሊሎ ናውዴም ተለቂቆም እንታይ ዘረቡ ኢዱ ዛረብ ዘሎ በመበለት አሞ ኢሉና ሃፍታማ ተዝቁቆም ከአውዴም ተለቂቆም ደይውዳ ምግቢ ዘለዎ ሃፍታማ አሎዲ ተሃገር በመልእታ ብጥሜት ተወዲያ ስለዚህ ምኽሪ እግዚአብሔር እንታይ መሆኑ ክትርዳ ኣብቲ ፍጹም ተስፋ አምላክ ተስፋ ቃሉ እንታይ መሆኑ ክትርዳ ልክ ዓባብ ተሐንጻጽናይ ቃሉ ክትጸንዕ አለካ እግዚአብሔር መስገን ኤልያስ ካኹም ይገር ምንም ሕረኽ ድብለ ይብላ ልክ ዓታዱ በሎ ኣብ ኣተቆሚጡ ስለዚህ ድማ ስራሕ እግዚአብሔር ክርኢ ከሎ ንሪኦ እግዚአብሔር መስገን ሮሜ 4:21 ከምዚ ኢሉሎ ነታ ዝሃባ ተስፋ ክገብራውን ክእለት ከም ዘለዎ ኣጸቢቕ ተረዲኡ ነበረ ብዛዕባ አብርሃም እዩ ዝዛረብ ዘሎ እዛ ቃል እዚኣ ትዝከረኒ ኣናይ ሓደ ግዜ እሱ ሓውና ሓሚሞ ከሎ ሓሚሞ ሓዊው ተጸሊሉ ሓዊው ዝኾነ ዝግበር ተገይሩ ኩልና እግዚአብሔር መስገን ኣብ ማእኸልና ስለ ዘሎ ሰናይ ምስክርነት ሓዊልና ንእግዚአብሔር ከነመስግን ቀኒና መሊሱ ክጥባሕ ነይሩ ኢሎ ኣምላኽ ምስክረዩ ከምዚ ነገር እዚ ንእምሮይ ዝተዋግኦ ነገር ኣብ ዘበነይ ሙሉ ርያ ይፈልጥኒ رخمشل ري زت راح كايكونن كيدا ها بعيني ريو دحار سنن تايت بلني وجي تطبيح وجي مو قال حجنا فلاور حجناسي افتاف دق خاتو سبكري يبلون كن افتاف دق زوم دربنا انا خي ديلاتني اوكي مزينا زيات راح كايكونن قالت حفكا وقمت الاتن طالبي فلطه كما يلامس እግዚአብሔር ተሳሒባኩም ዘላ በዛ ጉዳይ እዚያ አሜን አምላክ ፈልጥ ከታሉ ላይ ከልኒ ሕጂ አጆሃት ተፈወስ ተደገም ተወልኩ ንባዕለ ተሲረኩም ዘለው ደይኮውን ቃል ደለ ነገር ክጽሕፍ አይከልኒ ግና ኣብዚ ነገር እዚ ወጥር ከለኹ ዝመጸትኒ ቃል ንሳ እንዳኔራ ጽገ ممات سكون نراي ابراهيم كنا ممان ايدا خماني لون لبي مصني ذا قال زي اخا صحيفه قديفه خيده تري الله بحقي زي اطرحا اغزيابير نلبي استزاربن شا يا تري الله فاكت زي غنا تامنت نممات سغاو نراي نممان ايدا خماني لو بزعبا بدحر ذا قال زي زلا قاليا تا نزاربل زلنا زربا نتازهابو تسفاخ قبراون كلت كم زلو أتصبيقو ترديو نبرا إذا قلو نقر انداق وانا قلو ممات سقون نارايا قلو اكزيابير كقبرو كم زلو كقبر كم زخل كلت كم زلو آمينو نيرو اكزيابير مسكن بزان اقر ريا تفويس اسقعلوم يبلوكم الله اكزيابير مسكن أبو بتحنا أي بتحنا أفتي أبو زبها زلوا بوتها بتحنا أي بتحنا إجزاء نقالوا خفت سموه انتهي قنا اختر في مسيلكم نحنا قنا خاونا العلونا قريلا من البعث كم مبلت نبت هفتام كيدن يرمو إجزاء راون عنجلوان يرتزغون أفتي هفتام متأمنه قال خزين وزن برا يكوترفو مبله أفتي قوة صغيرون قال دقمت ويا مبلا قال نجار جن أبتيك زيابير ذهبوا سبيسيفيك بوتا
كيدو سلازي رخبو سرح أملاخ بملات كم تردري سلازي إجزابير مسكن تسفع علو خطري انت راخوينا أبو وقت كيدا لك كافتك إجزابير زبولو كتر خلته أبو سرح علو بوتاي كلت نجار نمري حتيتي صحف زخم بكله مسؤول كافلكم قاق نقول مشهد المقوي أمسؤون يروم يلو تصحف هيكونن سرح أملاخ رايو كابي يمجي እግዚአብሔር ሓደ ዘገርም ሰማያዊ መኽሪ ይገብር ነሩ ማለት እዩ ከይተዓለሉ ሊሎ ንጎን ምሸትን ከማላለሱ እግዚአብሔር አብ ነገር ነሩዎ ማለት እዩ ስራሕ እግዚአብሔር ብያውነቱ ይግበር ነሩ ማለት እዩ ተኻለይቲ ሓሳብ ድማ ናይታ መበለት ንርአይ ትዘይቲ አይተወደን ስጋዕ ዝኹነታት እቲ ዘይቲ እውን አይወደን ተሓርጭ እውን አይጎደለን ኢሉ አቱ ማሕዋተይ ንሓስበሉ ዲና ነጠቃሊ እግዚአብሔር እዚ ነገር እዚ ክግበር ሕግ ተፈጥሮ ተጠው ክብልኩም ዘሎ እቲ ናይ ሙዳ ባህሪ ተጠው ከብሎ ይኽእል እግዚአብሔር እታ ሰበይቲ አሜን زاقج أزي أبلي أخي أخذ موتن كرمي أخذ موتن كل حدي تحب تلو تلو قرب دان كرا ستياس كموتي كوت تسفاتري أمه قرب ما تكلم عينك عور بشعور موتيات بلد لا يكون بالعناية زي إنسخ الموتينا حج موت دحري موتيات بلد لا يكون إجزاء بهركنا فتشمو تزلوا منم ناتا تمرتي كونا نزت تمرت زينا إلياس تمرتي نزعبي نجر كجبر سلاز خده زمهاروز نبرة تمرتي تحسبيتين تاي كم زلوا أرجيس فلتيو بتعد بلا أجزي أبي أرجزي أبتاز تسبيع بوتاس أني حتو أبتاز لك بوتا كم زلوا أرجيس يفلتيو سرح እግዚአብሔር ድማ እግዚአብሔር ስርሑ መንቲ ነትናቱ አገልጋለ ኸርእሲ ንነገራት ክገላበጥ ከሎ ንሪዮ ነቲ ጉዳ ዘለዎ ቀጻሊ ይውሕዝ ትዘይቲ ኸምዝራይ እቲ ሓርጅ ስኩብ ካብ ምግባር أتوقع يبولون فتيمو بودما كودا كلو نريو እግዚአብሔር መስገን لومي أنا نسخاتكم من بقداينا أبو بس إحنا نخون إذن بلو زلنا نجار إجزاء سرحو زلق الله نجار إيو أحواتي سرح إجزاء كتري تراهون كأفتنا إجزاء فقاد فتيم كتعقو بالله مهنياتو قال إجزاء كم زيزبل أملاخي كم تمت أنا هبتي بخريستوس يسوس جرو دليتكم زبله كم الله عليكم إجزاء زند زاسبيت خم تزبلا خم قالو خدكبر صنيحا እግዚአብሔር ድማ ሙሉ ስልጣኑ አፍት ቤትቲ ክፈቅድ ክለቀ ከሎ ንሪዮ እግዚአብሔር መስገን ስለዚ ስራሕ እግዚአብሔር ሙሉ አብኡ ክረአ ከሎ ንሪዮ አቡ ታቁጥር ሰለስተ ሉላዊ ምኽሩ ትሪ ሉላዊ ምኽሩ እንተዳ ክትሪ ኾንካ ኣብቲ እግዚአብሔር ዝበለካ ቦታ ክትከውን ኣለካ
تنقال تمليسكم رايون تتمليسنا بأنز خيز الله فلوي نقرات الله قدم ديو نتم كوخا عزيزو قدمين إلياس عزيزو نخواخوات عزيزة يوم الله إلو سلازي already كوين نيرو تزاز تلقي كلهم نيرو كرمين إلياس مزاز سي اكزيابير بللاو مخرونات يوم قنا كقبار كم زلو عزيز اللهم نيرو تين كلتا تنقالات تمالا لسنا خنريان سبوي خمي مخانا كتريوان قطر بعد نري كخون كايو كابتربا كتستيخا أبو كمكبوخا نخواخوات عزيزة يوم الله باستنسي كزوم يكونن حلو في دزارب زلو عزيزة يوم الله እግዚአብሔር ሽሙ ይخبر አይኮን ለላዊ ምኽሩ ናይ እግዚአብሔር አብኡ ይዘላው ልክዕከሙ ኃይሉ አታ ቁጥር 9 ውን ተሐሳብ ተደጊማላ ተንስሞና ሰርጶታስ ናይ ሲዶና ኺድ አቡ እንተቀመጥ እንሆ አቡ ሓንት መበለሰ ቤት ክትምግበካ አዚዘ አለኹ እግዚአብሔር መስከን كلتا حلفات قالات تتقيمو زلو بقاطامي ايكوننا حواتي እግዚአብሔር በትልዕላዊ ስልጣኑ ነዛው ነዚ ንባሪው ከመይ ገሩ بخستاي زيبلو ነገር አብልዕሉ ሁሉ ስልጣን ከም ዘሎ ከሪዮ ዝገበሮ ግብሪዩ እግዚአብሔር መስገን كم زي ساي تتصبخو النيرة كم زي ساي كوني نبل نحناينا اكزيابير ني إلياس كيلا أوقو ليلوتات تداليهم كم زلو زفالت اكزيابير أمونغو تكنيكال بلشت هلان already تداليو إلياس مخات راح يدلو مغنياتو تيوم تفنيهم يوم لب ما بلت تداليو قال إلياس قال طمويسي تمليسو عنقلاس تداليو مهنياتو تعزيزة دبلات راح أخسمع يبلين تدلاتا تتفلتا نسا مقبي بلين موتي دي صبين زلو قنا اكزيابير بلولاوي نقرو عداليو زنبريو اكزيابير إماسقان اكزيابير كله زري أب كله زلو لعل أملاخي شمو يخبر قطر بعد نخيد أبو حيلي أملاخ يقلز نبت صحف نملس أب قطر 10 شوعات خنببه كلاي كفالنا يتصحف زبالكم نازيه قطر 10 شوعات كنا دما دحريز نجر زي وديتها سبيتي اتابع البيت حممه التحموم كا تنفاسو سع زسان برتعو شعون الثاني إلاس أتانا أملاح سب ناي ناخان سينتار راخبنا حتى أتاي كتذكرني وديون كتقتل إخا زمز أخاني بلتو نسوقنا ودخي هابني بلا كاب حوفا وسيدو خا نبتا زنبر الله دربي أدي يبو أمو أب عراتو أدقسو شعون السو وغزيابير أملاخي نزا أنا مسأم بكشنة زنبر زلخو مبلت ودا بمقتال دو كفو قبر كايا إلو ناب እግዚአብሔር ተማህለለ
أبلعلتي قلعة 3 ساعة بدئلو دما وእግዚአብሔር አምላኸይ በጃኻ ነፍሲ ዝቆልዓ እዚ ናብ ውሽጡ ملسا إلو ناب إغزيابير تمهلله إغزيابير كأدهاي إلياس سمعه نفسي تقول عاد ما ناب وشتو تملست أمو هياو كونه إلياس كأنتي قلعة وسيدو كاب دربي تابت أوريدو نديو هابا إلياس دما ريو ودخي حبيب له تاسبيت خا نإلياس نسخانة يملخ سب كم زخون كاك الإغزيابير دما أفكا حقي خم زخونه حجي فلت كبلت إغزيابير مسكن أبو حواتي حيل أملاخ يقلص يكونن أفتي إغزيابير زبولو بوتا بمخانو كرم قرب جزيرو موت كتنس كم زخل إلياس يفلت نيرو يمسلكم حواتي أفتي إغزيابير أبو خيد زبولو مخانون متصنحون زمتو process نا أملاخي مسألة الإغزيابير مسكن أفتي إغزيابير أنا نصحتكم من أفتي إغزيابير زبلنان زعززنان انت غيرنا راح يكونتن انت تسألني احنا راح نسرح إغزيابير مري بتعزب له جزء مشارف حيزو وشي تزخون زي مراين كبرخ كابزا سبيت تزي زقط النبر حيزو كابزا هالجسيلو تزخون نيرو زي مراين سرح جزء أبير كري جنا جرون إلياس إيوب تماساسالي نجار تزاري والله يكون تحربوا بزعكنا ذات مش حلفة كله مسرعيه كله خمت خلين نتزم أدب كاز خلك كم زي الله نفلت على خويله زي أبير مسك كله كسر زغل نزل سنتي ملس نزموتي تنس مويتو زالله قداينا نسو لو تخبروا له زغلك زي أبير بينه أملاخنا أملاخ بحال من ما يقبرني يا أحواتي إكزيابير قنا إكزيابيري ناي مجرشتا حسابي كرم مطلع عليك وصرح مشتخ بكم ين كافتن حمشت حسابات زولكم عود ما سرح أملاخ راح زي كونس حلوة أملاخ تري إغزيابير مسكن التاريخ كاتشيلو ناب تزغيزلو معرف مسكده انت دارينا أكاب كلها مدري نيلياس دليونير يدلي نيرو لا سكن ركب سواء يكون مخنياتو عبيد الله أو حلوة أملاخي زلوا إغزيابير مسكن كركب كله من كم زرخوا وتقال كسيلكم انت دامر ميركم ما نمشرشان اللي تنكفي نسي كله تغيير قدميو he's a wanted man كل سبك مدرسة ما يتطو سلا زبلا منقست إسرائيل بملت عدل يزلا نقصن منقستني دلي وهم زلو قنا مرة خيبوا مسلكم أبديا مني أبديا كلنا تقبروا كله أب أمداك نبيت حلافكوي نسوقنا زبونو ملو نجزيابير كله ما عدنا إزابيل كم زنا قبرت كلا نسوقنا أبدياقنا أبزبونو كلنا إجزيابير زفره إجزيابير سبنا برايب تقال إجزيابير بتعمي بزعو نسو شعب بزن خيد بستوى هلا نسيني إلياس رخيبه مغنياتو أتي بعلوا إجزيابير تقصره بناء إزابيل منفس دركب أحكونن مغنياتو أكل إغزيابير يزلو إغزيابير شمو يخبر
እዚ ሰባይ እዚ እንዳቀተለት ከላበቲ ኢዛቤል ተቀትሎሉ ዝነበረ ዘበን ኢሉ ሚድ ነቢያት ወሲድስ በብ50 እንታይ ገይሮም አባዓት ሐቢቦም ኮሙ ገይሩ ነቶም ነቢያት ናይ እግዚአብሔር ምግብ እንዳኸደ እንዳሞለቀ ይብጽሐሎም ነይሩ ኣብቲ ቤት አምላኽ ኮይኑ ኣብቲ ቤት አካብ ኮይኑ ነካብ ሰራሕተኛ ሆይኑስ ኣብዲ ጽድቅ ዘይብሉ ቦታ ሆይኑስ ፍጹም ጽድቅ ይገብር ነይሩ ዝድማዩ መጀመሪያ ጊዜ ኤልያስ ተራኸቡ ሰብአይ زعبه وحسنت زلون عنا أبحالوا أملاخ مصنح يجزئ شو يخبر لو مي دا تقالوا الكولخو أبتي إجزئ كن زبالك كابوتا أبتي نسوت كتصنحو زدلك كابوتا دو الله لو مي بستفال عليه نقرات ندحر نشارف لنا سرح እግዚአብሔር ክንርኢ አይንኽእልና ናይዚ ምድሪ እዚ ጸቕጥ እንድሕር ኣብ ኣእምሮና ጸቕጥ ዝፈጥረልና ኮይኑ ካብቲ ምስ እግዚአብሔር ዘለና ርክብ ኣሕዋቴ ስራሕ ኣምላኽ ክንርኢ አይንኽእልን ኢና حمشت حسابي نارينا تسفاقلو تري سرح እግዚአብሔር ወይ ዕዮ እግዚአብሔር ኣብ ህይወትካ ትምክር ልዕላዊ ምኽሩ እንታይ ምዃኑ ኣባኻ ትርዳእ حيلي እግዚአብሔር ማንም ተጠውከው ዘብሎ حيل خمزه የለ ተፈልጥ አመጨረሽታ ድማ حلو ኣብ ገዛእ ርእስኻ ድማ ጽብቕካ ተገንዘብ እግዚአብሔር ሽሙ ይኽበር እስከ ኩልና ኣብ ጸሎት መንፈስ ንሁን እስኪ አህዋተይ እንድዒ ንመን ምዃኑ እዚ ቃል እዚ ግና ብርግጽ ቃል እግዚአብሔር አምላኽ ኣብ ህይወትና ህያው ስለ ዝኾነ ንነፍስ ወከፍና ገለ ነገር ከም ዘለዎ ርግጸኛ እስከ ኩልና ኩነታትና ኣብ ቅድሚ እግዚአብሔር አጀስት ንግበሩ ከጋጥመካ ዝኽእል ነገር ካብ እግዚአብሔር ካብቲ እግዚአብሔር ዝሓንጸጸልካ ነገር ከተልግስ ምኽንያት ኣይኮነን ኣሕዋቴ ቅቡል ምኽንያት ኣይኮነን እግዚአብሔር ኣብ ህይወትካ ብርግጽ ልኡላዊ ምኽሪ ኣለዎ ማንም ሰብ ክድምስሶን ከደብዝዞን ዘይክእል ፍቓድ ኣብ ልዕሊኻ ኣለዎ እግዚአብሔር እግዚአብሔር አምላኽና ስለዚ መዓልቲ እዚ ስለዚ ህዱእ መዓልቲ እዚ እግዚአብሔር ክብሪ ንበካለና ሽምካ ይኽበር እግዚአብሔር ንስኻ ሰናይ ፍቓድካ ኮይኑ በቃልካ ስለዝተዛረብካና እግዚአብሔር ክብሪ ይበካሎ ብርግጽ ኣብ ቤትካ እግዚአብሔር ኣብ ደቅኻ እግዚአብሔር ንስኻ ህያው ስለ ዝኾንካ ሽምካ ይኽበር ዕላማኻ ኣብ ልዕሊና ፍቕሪ ስለ ዝኾነ እግዚአብሔር ሽምካ ይኽበር እጽልይ ኣለኹ ሎማዓንቲ እግዚአብሔር ኣብ ማእከልና ገለ ነገር
زحزو تدعليو نسخا እግዚአብሔር لبي تفوس نمرو تتصري اتقنع نسخا بينخا خمو እግዚአብሔር نبخايو محكو والله እግዚአብሔር ጎይታዬ أبصر صبح يخون ناتكا زد لينا هزبينها እግዚአብሔር برقد صندوق علامة خبل علينا فوريو شنكا يخبر سلاز قبر كالنا سناي قبري تبارخ እግዚአብሔር ካብዝወፂና እንገብሮ ዘበለ ሁሉ ንስኻ ከበል نزقال زخمنت الكاب لبنا زلقاء منفس بيسوس كريستوس شم نتصابو لنا زيابير عتيو 163 كفري سا بغويتا بيسوس كريستوس اب لبنا كسترو يصليالو نو ابزي كفو ويزر جلو غزي نسخا እግዚአብሔር አምላክ በእርሜና መራሒ በድሕሬና ኾብኳቢ بقولنا خموال تاخون كاغزيابير مؤتاونان موصانان كتصقواصاصر يصليالو زيابير حلواها كل غزي يدلينا يشمكا يخبر ابصصبح እግዚአብሔር አምላክ ንዓኻን ምፍላጥ ዘለና ድሌትና ዓበየ ኸይድ ካብቲ ትማሊ ሎሚ ካብ ሎሚ ድማ ጽባሕ እግዚአብሔር ንዓበና ክንከይድና በኻን ቀርባሎና بنجر كل خبر يزبلنا عخايخون أبلع علي أب سماي أم مدري أب تحت مدري كل جزءات زل كان السخاء خمو كل أنت كنا تاثنا نبخنا أربو لنا بيسوس كريستوس شم كبر يزبله كله نسخاء بين خاصده آمين سأجا قويتانا يس كريستوس مسكول لهم يهون